مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ انچو کہ گوادر ءَ بلوچ راجی مچی ءِ نام ءَ یک مزنیں جلسہ ئے بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ 28 جولائی ءَ برجم دارگ بیت۔ اے درگت ءَ بازیں چست ءُ ایر کنگ بوگ ءَ آں۔ بلوچستان ءَ ہوار ملک ءِ اے دگہ دمگ ءَ ما گندیں کہ مزنیں کساسے ءَ مھلوک تیاری کنگ ءَ انت دیم پہ گوادر ءَ روگ ءَ۔ تو گوستگیں روچ ءَ ما دیستگ کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ مرکزی آرگنائزر ڈاکٹر ماہ رنگ بلوچ آئی ءَ پریس کانفرنس کتگ ءَ، تو آئی ءِ گوشگ ہمیش ءَ کہ بلوچ راجی مچی ہر صورت ءَ بی گوادر ءَ برجم دارگ بی، آئی ءِ جاگہ ہچ وڑ ءَ تبدیل کنگ نہ بی۔ اگاں طاقت کارمرز کنگ بوت تو آئی ءِ درستیں ذمہ دار کہ استیں انتظامیہ ءُ سرکار ءِ سرا عائد بی۔ ءُ دومی نیمگ ءَ ما گندیں کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ ہمے ہم گوشگ ءَ کہ ہما مردم کہ راشن یا مھلوک ءَ ورگ ءِ آسراتی دیگ ءِ واستہ کوشش کنگ ءَ آں یا گامگیج زورگ ءَ آں، چست ءُ ایر کنگ ءَ آں، آ ہراساں کنگ بوگ ءَ آں۔ ءُ مئے بازیں مردمے کہ است وال چاکنگ ءِ دوران ءَ خضدار ءَ، کراچی ءَ، اے دگہ دمگ ءَ مستونگ ءَ فورسز ءَ گرپتار کتگ آں۔ تو دومی نیمگ ءَ ما دیستگ کہ آئی ءِ پریس کانفرنس ءِ جواب ءَ بلوچستان اسمبلی ءِ ممبرز کہ استاں، زالبولی ممبرز، آہاں ہم پریس کانفرنس کتگ ءَ۔ بلوچستان اسمبلی ءِ ڈپٹی اسپیکر غزالہ گولہ صاحبہ، آئی ءِ ہمراہی ءَ مینا مجید ءُ ڈاکٹر ربابہ بلیدئی ءُ دومی نیمگ ءَ ما گندیں کہ فرح عظیم شاہ ہم بلوچستان اسمبلی ءِ رکن ایں، آ پریس کانفرنس کتگ ءَ۔ تو آئی ءِ گوشگ ہمیش کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ مئے گوار ایں، اگر آ لوٹی کہ ما سرکار ءِ نیمگ ءَ آئی ءِ گوما مذاکرات بکنیں تو ما آئی ءِ لوگ ءَ روگ ءَ تیار ایں۔ تو ما نہ لوٹیں کہ جنگ ءُ چوپ بہ بیت، تشدد بہ بیت، تشدد بی ایشی ءِ تاوان دوئیں نیمگاں بیت۔ ءُ دومی نیمگ ءَ ما دیستگ کہ اے انچیں پیغامے کہ گوشگ ہمے لوٹاں کہ اے راجی مچی گوادر ءَ برجم دارگ مہ بیت۔ تو ایشی ءِ توکا یک ممبرے ءَ اسمبلی ءِ، ممبرے، زالبولی ممبرے ءَ ہم گوشتگ کہ اے گامگیج ءَ چہ سی پیک ءِ پروجیکٹس کہ استاں آہاناں تاوان رسیت۔ تو دومی نیمگ ءَ ما گندگ ءَ ایں کہ آیانی گوشگ ہمیش کہ آ اگاں ہر جاگہ جلسہ کنگ لوٹیت تو آ اود ءِ ڈپٹی کمشنرز کہ استاں آئی ءَ درخواست دیگ کپیت۔ تو جلسہ ءِ واستہ دو سے جاگہ مینشن بی ءُ چرشی ءَ پد ڈپٹی کمشنر کہ استیں آئی ءَ را جاگہ فراہم کاں۔ تو ما اگاں ڈاکٹر ماہ رنگ کہ استیں جلسہ کنگ لوٹیت تو آئی ءَ اجازت گرگ کپی۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ کہ استیں ما گندیں کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ مرکزی آرگنائزر ایں، آئی ءَ اے راجی مچی ءِ شرکت ءِ واستہ مردم کہ استاں آ دعوت داتگ آں، یک کمپینے چلائینتگ گوستگیں بازیں روچاں۔ تو ڈاکٹر ماہ رنگ بلوچ کہ استیں آئی ءِ پریس کانفرنس ءَ چے گوشتگ، آئی گپاں دلگوش کنیں، ما وتی مراگش ءَ دیما بریں۔ کہ بلوچ راجی مچی ہر صورت میں ہوگا اور گوادر میں ہی ہوگا۔ اس کے لیے چاہیے آپ اپنی طاقت کا استعمال کریں یا راجی مچی ہو کر ہی رہے گی۔ البتہ اگر آپ نے اسی طرح طاقت کا استعمال جاری رکھا تو اس صورت میں ہم پورے بلوچستان میں تمام مین شاہراہوں کو غیر معینہ مدت کے لیے بند کریں گے اور اہم سرکاری دفاتر کے سامنے عوامی طاقت کے ساتھ دھرنا دیں گے۔ اگر ریاست پرامن طریقے سے بلوچ راجی مچی کو ہونے نہیں دے گی تو ہم بلوچ یکجہتی کمیٹی اس کی پوری ذمہ داری لیں گے کہ پورے راجی مچی کے دوران ایک بھی گملہ نہیں ٹوٹے گا۔ مکمل پرامن اور انتہائی ڈسپلن کا پروگرام ہوگا۔ لیکن اگر ریاست نے بلوچ راجی مچی کے سامنے رکاوٹیں ڈالنے کی کوشش کی اور طاقت کا استعمال کیا اور عوام کو اشتعال دلانے کی کوشش کی تو اس صورت میں ہم عوام کو کسی بھی صورت کنٹرول نہیں کر سکیں گے اور اس کی تمام تر ذمہ داری ریاست پر عائد ہوگی۔ مسئلہ یہ ہے کہ بلوچستان میں سیاسی عمل پر ایک قدغن لگائی گئی ہے۔ بلوچستان میں سیاست کرنے کی اجازت صرف ریاست اور اس کی وفاقی پارٹیوں کو ہے۔ اس کے علاوہ بلوچ قوم، بلوچ عوام جہاں جہاں احتجاجی مظاہرے کرتی ہے، وہاں وہاں ان کو روکا جاتا ہے۔ اس سے صاف ظاہر ہوتا ہے کہ بلوچستان کو ٹوٹل ملٹری رول کے تحت رول کیا جا رہا ہے اور ایک ایسا مارشل لا ہے جس میں سیاسی عمل پر قدغن لگائی گئی ہے۔ انہیں بلوچ راجی مچی سے سب سے بڑا خطرہ شاید یہ ہو سکتا ہے کہ 70 سالوں سے جو ایک پالیسی اختیار کی گئی ہے جس کے تحت بلوچستان کے عوام کو توڑا گیا ہے، ان کو تقسیم کیا گیا ہے، یہ راجی مچی ان تمام پالیسیوں کو ختم کر کے بلوچ عوام کو یکجا کر کے ایک پلیٹ فارم دے گی اور وہ پلیٹ فارم ہر بلوچ کے لیے ایک آواز بن کر ابھرے گی۔ بلوچ راجی مچی بلوچستان میں جاری ہر قسم کی انسانی حقوق کی پامالیوں اور ساتھ ساتھ بلوچستان میں جو بلوچ نسل کشی کی ایک پالیسی ہے جو ابھی تک اسی طرح کنٹینیو رکھا گیا ہے، اس کے خلاف ایک احتجاج ہے، اس کے خلاف بلوچوں کو یکجا کرنے کا احتجاج ہے۔ اور بلوچستان میں ہمارے سائل و وسائل جو بلوچ عوام کے بالکل کانسینٹ کے بغیر بیچے جا رہے ہیں، ان سب کے خلاف ہمارا ایک احتجاج ہے، ایک سیاسی عمل ہے، ایک اجتماع ہے۔ وہ اجتماع ہے جو بلوچوں کو وہ پلیٹ فارم میسر کرے گی، وہ آواز دے گی جو گزشتہ دو دہائیوں سے انہیں نہیں مل سکی۔ نظر چاروکاں، ڈاکٹر ماہرنگ بلوچ صاحبہ کہ استیں گوشگ ہمیش کہ بلوچ راجی مچی ہر وڑا بی اگاں طاقت استعمال کنگ بہ بی تو ایشی ذمہ دار کہ استیں انتظامیہ سرا عائد کنگ بی و آئی جاگہ ہچ وڑا تبدیل کنگ نہ بی۔ تو مارا یا مئے مردم کہ استاں یا ہما مردم بہر زورگ ءِ واسطہ چست و ایر کنگا یا گوادر ءَ سر بوگ ءِ واسطہ درآہگا تو آ راسا کنگ بوگا۔ تو راجی مچی ءِ واسطہ ما ہمک وڑیں کوشش کنگا ایں و گوستگیں بازیں روچاں مئے مہم چلگا ایں و اے حوالہ کہ استیں ما گوستگیں چیزی روچ ءِ دوران ءَ گوادر ءَ سر بیں۔ تو اے پریس کانفرنس ءَ رند ما دیستگا کہ انچو کہ ما پیسرا گپ جا بلوچستان اسمبلی ءِ زالبول ممبرز کہ استاں، آہاں پریس کانفرنس کتگا۔ تو اے درگتا ڈاکٹر غزالہ گولہ کہ تعلق چہ پاکستان پیپلز پارٹی ءَ، اے وھدا ڈپٹی اسپیکر بلوچستان اسمبلی، آئی ءَ چے گوشتا، آئی ءِ ہم گپاں دلگوش کنیں۔ آپ ماہ رنگ بلوچ صاحبہ، میں آپ کی ماں ہوں، یہ آپ کی بہنیں بیٹھی ہیں، ہم آپ کو کہہ رہے ہیں، آپ بیٹا جس جگہ پر ہمیں کہو، ہم آپ کے پاس آئیں گے، آپ ہمارے پاس آؤ۔ مصالحت کے راستے جو ہیں وہ بات چیت سے اور گفت و شنید سے ہوتے ہیں۔ ہم آئیں، ہم ایک بہتر حل نکالیں۔ ہم کیوں وہ راستہ نکالیں کہ اگر آپ لوگ ہو یا ریاست کے کوئی بندے ہیں، ہیں تو سب بھی کسی ماؤں کے اولاد ہیں۔ نقصان اگر اس طرف سے ہوتا ہے یا اس طرف سے ہوتا ہے، دل تو ہر ایک کا دکھتا ہے۔ ہم جن باتوں کے پر احتجاج کرنے کے لیے نکلتے ہیں تو ہم آج یہی دیکھ رہے ہیں کہ ہم بات کرتے ہیں کہ جی ہمارا احتجاج ہے، مائیں بہنیں رو رہی ہیں، ان کے اگر لواحقین کے ساتھ کوئی حادثہ پیش ہو رہا ہے یا کچھ ہے تو یہ چیزیں اسی احتجاج کی صورت میں آ رہی ہیں۔ تو اگر ہم جب احتجاج پہ نکلتے ہیں، خدا نہ خواستہ اگر اس طرف سے یا ریاست کی طرف سے کسی کو بھی کوئی نقصان پہنچتا ہے یا عوام کو نقصان پہنچتا ہے تو وہ ہم سب کا نقصان ہے۔ ہم یہ آپ کو یقین دہانی دلاتے ہیں کہ ہمیں صرف یہ نہ سمجھا جائے کہ کیونکہ ہم پارلیمنٹیرینز ہیں، ہم حکومت کا ایک حصہ ہیں۔ اس کے علاوہ ہم خواتین ہیں، ہم عورتیں ہیں، ہمیں پتہ ہے اور ہم آپ کے ساتھ ہیں۔ آپ احتجاج کریں، آپ لوگ جگہ مانگیں۔ دیکھیں، جب آپ اپلیکیشن دیتے ہیں، آپ جگہ مانگتے ہیں کہ ہمیں یہ جگہ دی جائے، تو اگر اس کے بدلے میں وہ آپ کو دو اور جگہیں مینشن کرتے ہیں تو آپ وہ جگہ لے لیں۔ اس ضروری تو نہیں کہ وہی ایک جگہ ہو جہاں پر آپ کہہ رہے ہیں۔ مقصد تو آپ لوگوں نے اپنی آواز اٹھانی ہے، لوگوں تک اپنی بات پہنچانی ہے، حکومت تک اپنی بات پہنچانی ہے۔ ہم یہی چاہتے ہیں کہ ہمارا صوبہ پرامن صوبہ ہونا چاہیے۔ مڑادار چاروکاں، چونکہ ڈاکٹر غزالہ گولہ کہ استیں گوشگا کہ ڈاکٹر ماہرنگ کہ استیں، ما آئی ماتے جاگہ ہاں، ما آئی گوشگ لوٹاں کہ ما آ ہر جاگہ لوٹی، ما آئی گورا روگا تیار ایں۔ تو آ کہ استیں وڑیں مزنیں مچی مکاں، ایشی حوالہ گوادر یک حساسیں علاقہ اے، اودا ما گندیں کہ یک میگا منصوبہ یے بنیاد ایں، تو باید ایں آ گوں ما گپ و تران بکاں، و اگر تشدد بی، لٹ و کٹ بی، خون خرابہ بی، تو تاوان کہ استیں دوئیں نیمگا ایں۔ تو بنیادی طورا اے بلوچ راجی مچی کہ استیں یا بلوچ نیشنل گیدرنگ اے کجام بنیاد ءَ کنگ بوگا، چونکہ ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ گوستگیں روچا پریس کانفرنس ءِ توکا بازیں چیز کہ استاں آ کلیئر کتگ ات، تو آئی گوشگ ہمیش ات کہ بلوچستان ءَ راجی مچی کہ استیں یک پرامن سیاسی عملے، بلوچستان ءَ بلوچانی جینوسائیڈ یا بلوچستان ءِ قومی وسائل کہ استیں آنی لوٹ مار و بلوچستان ءَ ہر وڑیں انسانی حقوق ءِ پامالی ءِ خلاف ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ اے تحریک ءِ حصہ ای۔ تو بلوچ یکجہتی کمیٹی کہ استیں بنداتی روچا چہ یک پرامن سیاسی تنظیمے بوتا و انگت یک پرامن سیاسی تنظیمے، لانگ مارچ ءَ تا بگر مروچی درستیں سیاسی عمل مئے درو پرامن بوتگاں و نظم و ضبط ءِ تحت ءَ بوتگاں۔ گوستگ یک ماہ ءَ پورے بلوچستان ءَ بلوچ راجی مچی ءِ تیاری جوانیں وڑے ءَ یک منظم، آرگنائز طریقہ ءَ جاری انت۔ تو اے وڑا بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ ہچ چشیں عملے کنگ نہ بیت کہ آئین و قانون ءِ خلاف انت۔ بلے گوستگیں یک ہفتگے ءَ بلوچ راجی مچی ءِ ناکام کنگ ءِ واستہ ناکام کوشش کنگ بوگا ایں۔ راجی مچی ءِ خلاف ءَ بلوچستان ءِ بازیں شہر گوادر، خضدار، پسنی، کوہلو، قلات، تربت و اے دگہ دمگاں ما گندگا ایں کہ درجنانی کچ ءَ خواتین زالبولاں ہوار دگہ رہنما کہ استاں گرفتار کنگ بوگا، ہراساں کنگ بوگا۔ دو درجن ءَ گیش مئے کارکن کہ استیں دزگیر کنگ بوتگاں۔ اے راجی مچی ہمک وڑا بی کسے ایشی دیما رکاوٹ یا اڑاند ودی کنگ ءِ کوشش کن تو راجی مچی ءَ ہواریں مردم کہ استیں مزاحمت کناں۔ مڑادار چاروکاں، ما وتی پروگرام ءَ دیما بریں، بریک ءِ وھد بوتہ، بریک ءَ بعد شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ و تران کنیں۔